ادي، ولو ڪنهن کي وڻي نه وڻي، پر وچان گرهه ضرور کڻي. ادا، وڻندو ته امان مرهيائت کي به ڪونه هو. جڏهن به تو تي نظر پوندي هيس ته جيجل امڙ جي اندران اوشنگار نڪري ويندي هئي. ويچاري چوندي هئي ته آهي ته گڏهه مهانڊي، پر وري به شڪر آ جو ماڻهوء جي پيٽئون پيدا ٿي پيو. ادي مڙس ۽ گهوڙا پوڙها ڪونه ٿيندا آهن، رڳو خوراڪ هجين. مڙسن جا مهانڊا ڪونه ڏسبا آهن، جوت ڏسبي آ، جوت. ڀلي قبر ۾ پير پيا اٿئي، مڙس ئي جوت ڏسو، ڪانواٺيء جهڙو. ادي هاڻي ڇل به، منهنجي ڳالهه ٻڌ. اڄ کان پوء توکي مان لاليء جي سڱ جي لاء هرگز ڪونه چوندس. تون لاليء جي سڱ جي لاء ڪلوء ڏي نه وڃجانء. اهو جيڪو ڪلو آهي نه ڪلو، اهو پاڻهي لاليء جو سڱ مون کي سڏ ڪري ڏيندو. ڇو ته هاڻي ٻڌو اٿم ته جيڪو ڪلو آهي نه ڪلو، اهو هوٽل ٿو پيو وڪڻئي. ولو ڀلي ڪلوء کي نه وڻي، پر ڪلوء جي گهر مان گرهه ضرور کڻي.